اوئے ݙسا، ویکسین لوائی کینا؟ ویکسین نہیں لوائی، ویکسین توں کیوں؟ وݙے ݙردے ہیں، 2 سالاں بعد بندہ مر ویندے۔ کیا؟ ٹک ٹاک بند نہ تھیوے سئیں۔ ٹک ٹاک بند نہ تھیوے؟ نہ، ٹک ٹاک توں بغیر ٹائم پاس نہیں تھیندا۔ پہلے سمجھاؤ نا، میں کوئی پوچھے گا یہ، آپ جواب ہے، سمجھ آ جائے گا۔ اچھا۔ پچھو یا؟ نہیں، تساں ݙسو، سرائیکی پچھاں، اردو؟ سرائیکی پچھو۔ سرائیکی پچھاں؟ اچھا لالا، ڳالھ ایویں۔ آڑ نہ کھڑو نا۔ کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں لالا، ڳالھ ایویں وے۔ ٹک ٹاکرز، ٹک ٹاک تے ݙیہدے ہوندو؟ جی، جی۔ اچھا، پنجاب حکومت نا جتنے وی ٹک ٹاکرز ویڈیوز وغیرہ بݨیندن، جی۔ انہیں دے اتے پابندی لئی ہے کہ کہیں وی پبلک پلیس دے اتے، جیویں ہݨ اساں پارک وچ ٻیٹھے ہیں، جی۔ اتھاں آ تے ویڈیوز وغیرہ نہ بݨیسو۔ لاہور والا واقعہ سݨے وے؟ جی، جی، ہاں۔ مینار پاکستان۔ ہاں، مینار پاکستان والا۔ جی۔ تے تو کیا لڳدے، پنجاب حکومت جیڑھا ہݨ اے سٹیپ چاتے، ایندے نال اے چیزاں رک ویسن جیڑھے مینار پاکستان اتھاں ہن یا جیویں مطلب ہے کہ ریپ کیسز تھیندن یا لڑکیوں کوں چھڑیندن ایں طریقے نال؟ اے نہیں رک سڳدے سئیں۔ کیوں نہیں رک سڳدے؟ اے کم جاری رہݨا ہے۔ اے لڑکی دا اپݨا قصور ہے۔ اے لڑکی دا قصور ہے؟ جی ہاں، لڑکی دا قصور ہے، انہاں کوں کساں کریندی رہی ہے۔ کنہیں کوں؟ لڑکیاں کوں، لڑکے۔ تساں ݙٹھے؟ جے ݙٹھا نہیں، نیٹ تے تاں ݙسیندے پئن نا۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ تساں اے کتھوں ݙٹھی ہے؟ فیس بک کنے ݙٹھی ہے یا ٹک ٹاک یوز کرݨ؟ فیس بک تے ݙٹھے ہن۔ اچھا۔ ٹک ٹاک ہی اساں چلینے ہیں۔ اچھا، ایندے کیا تساں سمجھدو کہ کیندا قصور ہے؟ لڑکی دا قصور ہے یا لڑکیاں دا؟ لڑکی دا قصور ہے۔ اتنے رش وچ لڑکیاں دے اتنے ایسا کم نہ کرے نا، جو ایسا کم انہاں اور کیتا ایندے نال۔ تے ولا وی لڑکیاں دا اے حق تے نہیں بݨدا کہ آ تے انہاں کوں، چھوہر جیڑھی لڑکی ہے، جی۔ انہاں نال بدتمیزی کرن، انہاں دے کپڑے پھاڑن۔ بھائی، او والے ول جذبات، اتنے لڑکے ہن۔ جذبات کیڑھی چیز دے؟ بس او لڑکی انہاں نال تے لڑکی اگر ویڈیوز وغیرہ بݨیندی پئی ہووے، تہاݙے جذبات کس دل آکھسی تساں ونڄ تے اوندے کپڑے پاڑو یا مطلب اوندے نال حرکت کرو؟ سٹائل ہے نا بݨاوݨ دا، اوندا سٹائل ہک ایسا ہے جو لڑکیاں اوندے نال زیادتی کیتی ہے۔ سٹائل اوندا ہے ہی ایہو جیہاں اوندے نال۔ ایندے وچ مرداں دا کوئی قصور کائنی؟ مرداں دا قصور ہے تاں صحیح، پر اتنا یار۔ اچھا، ہݨ اے ݙسو کیکوں سزا ملݨی چاہیدی ہے؟ مرد تاں ہݨ ڈھکے پئن، انہاں کوں پتہ۔ مرد ڈھکے پئن؟ جی ہاں۔ ولا عورت کوں ڈھکن؟ عورت کوں کیا کرن، عورت ذات کوں کیویں ڈھک سڳدن؟ اچھا، عورت ذات کوں ڈھک ہی نہیں سڳدے؟ جی ہاں۔ مسئلہ سارا عورت دی وجہ کنے تھئے، عورت کوں ڈھک ہی نہیں سڳدے۔ بس ہݨ کیا ہک دفعہ ایں وی آہدو کہ غلطی عورت دی ہے، ولا تو ڈھک ہی نہیں سڳدے۔ جی ہاں، بس۔ ہݨ کیا چاہندو، کیا؟ ٹک ٹاک بند نہ تھیوے سئیں۔ ٹک ٹاک بند نہ تھیوے؟ نہ، ٹک ٹاک توں بغیر ٹائم پاس نہیں تھیندا لوکاں دا۔ اچھا، ٹک ٹاک تے زیادہ کیا ݙیہدا ہوندیں؟ بھائی، زیادہ اے گپاں شپاں لیندے رہنے ٹک ٹاک۔ گپاں شپاں کیندے، لڑکیاں دے یا لڑکیاں دے؟ لڑکیاں دے ݙٹھی رہنے، زیادہ ڈیرہ غازی خان آلیاں دے۔ اچھا، ڈیرہ غازی خان۔ ستھݨی آلیاں دے۔ اچھا۔ اے ݙٹھی رہنے ہیں۔ بلوچاں دے مطلب؟ بلوچاں دے، جی ہاں، جی ہاں۔ صحیح، صحیح، صحیح۔ مگر ویسے ویکسین لوائی کینا؟ ویکسین نہیں لوائی، ویکسین توں کیوں؟ وݙے ݙردے ہیں، 2 سالاں بعد بندہ مر ویندے۔ 2 سالاں بعد بندہ مر ویندے؟ جی ہاں۔ تے جیڑھے لوائے نے سارے مر ویسن، تساں رہ تے کیا کریسو اتھاں؟ بس اساں تاں فی الحال ݙرے پئے ہیں نا ویکسین۔ زندگی موت تے ویسے اللہ سئیں دے ہتھ تے، لوا چھوڑو کیا ہے؟ پر نہیں، ساکوں ݙر لڳدا ہے۔ ول پنجاب حکومت چا گھنسی۔ خیر ہے، چا گھنے۔ ہݨ کتھائیں وی ویسو تے سرٹیفکیٹ منگسن، ہاں بھئی ڈوز لوائی ودو کینا؟ آپ لوا کے، حالے نہ لویندے، حالے حالات خراب ہے۔ اے 1 ستمبر کنے جیڑھا نا، سماں وی بند کر ݙیسن تے باقی ݙیکھسن جیندے کنے کارڈ شارڈ کائنی ویکسین دا تے او چا گھنسن۔ اللہ خیر کریسی، ٹینشن نہیں۔ ٹینشن کائنی؟ نہ۔ اچھا۔